صاحب القاطرة استلم الحوالة من عند لك سبرة الصرافة، والآن شغل القاطرة شي يتحرك. شوف الموتور ولا مركز ولا واخذ باله. مسكين طالب الله. شوف مش منتبهين. شوف صاحب القاطرة متحرك. طبعا هو عاد اتصلت صاحب القاطرة. شوف بعد ما كملت لا إله إلا الله. شوف سبحان الله العظيم. لا إله إلا الله ربك. وما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا. لاحظ يا رب نجاهم الله عز وجل بينهم وبين الله سر. الله أعلم ما كان بينهم هم ربه الاثنين. شوف سبحان الله العظيم. يا ناس ثقة الله، ثقتكم بالله كبيرة، خلوها. لا إله إلا الله.